کیڑھا ݙینہہ ہوسی ساݙے حق دے وچ، ساݙے گنگے لفظ جوان تھیسن۔ کیڑھا ݙینہہ ہوسی ساݙے حق دے وچ، ساݙے گنگے لفظ جوان تھیسن۔ کݙاں ݙکھ دی ماء کوں موت آسی، کݙاں خوشیاں آ مہمان تھیسن۔ کݙاں کھل کھل بھاکل پا ملسوں، کݙاں خواب ساݙے پروان تھیسن۔ کݙاں ناطق ساکوں حق ملسی، ساݙے کیہ تاݨی نقصان تھیسن۔ اساں اندھے وی، اساں گنگے وی، اساں کہیں مظلوم دے تاج وانگوں۔ اساں زورخ دے ہیں قدمیں وچ، اساں کہیں لاوارث راج وانگوں۔ اساں دھاں ݙے ݙے چپ کر ویندوں، بے موسم بدلی گاج وانگوں۔ ساݙا ناطق خاص حوالہ کیا، اساں کہیں اڄڑی دے ݙاج وانگوں۔ تیکوں ہمسفر سمجھ کے منزل دی سوچ بھل ڳئی، بے وس دی زندگی کوں تیں رولݨا ہا رل ڳئی، تیں رولݨا ہا رل ڳئی۔ برباد کرݨا ہاوی، برباد کر ڳیا ہے، میݙا ڈھول بے وفا ہے، میݙا ڈھول بے وفا ہے۔ کیا کجھ میں سمجھیا ہا، ثابت توں کیا تھیا ہے۔ میݙا ڈھول بے وفا ہے، اے سچ ہے بے وفا ہے۔ میݙا ڈھول بے وفا ہے، اے سچ ہے بے وفا ہے۔ میݙا ڈھول۔ میکوں نوتک شہر پیارا ہے، میکوں نوتک شہر پیارا ہے، میݙا یار ہے نوتک شہر دے وچ۔ گلہ نئیں چھکدا میکوں نوتک دا، سردار ہے میݙا نوتک شہر دے وچ۔ میکوں سدھ ہے نوتک کینجھا ہے، منٹھار ہے میݙا نوتک شہر دے وچ۔ اساں نوتک شہر کوں نئیں بھلدے، اساں نوتک شہر کوں نئیں بھلدے، ساݙی جان ہے نوتک شہر دے وچ۔ تیݙی جھوک دی جاہ ہے اکھیاں وچ، تیݙی جاہ دے رستے نئیں بھلدے۔ پل نوتک شہر دی نئیں بھلدی، تے اوں واہ دے رستے نئیں بھلدے۔ بھاویں سڄݨ وی جینجھا کیتا حال ہوئس، اوں مسکار دے رستے نئیں بھلدے۔ کیویں عرفان نوتک بھل سڳدوں، ساکوں نوتک شہر دے رستے نئیں بھلدے، ساکوں نوتک شہر دے رستے نئیں بھلدے۔ جی سنگت، میں تہاݙا نیاز مند عرفان بلوچ۔ ساݙا واٹس ایپ نمبر ہے 0341 602 7087۔ ایویں وقت انسان تے آ ویندے، ݙیویں حال صباحیں متاں میں ہوواں۔ کوئی راہ وچ روندا مل پووی، اوکوں راہ ݙکھلائیں متاں میں ہوواں۔ کوئی در تے آن خیرات منگے، نہ سخت الائیں متاں میں ہوواں۔ تیݙے شہر۔